contrôle numéro 2 اللي بعثت لكم اليوم باش قلت لكم باش تخدموه باش نصلحوا فيه باش نصلحوه فيه. دونك ناخدو باج 39 devoir de contrôle numéro 2. كالعادة ماذا بكم نبدو تسكروا لي ميكرو ولي كاميرا. Alors عندنا devoir هذايا durée نتاعو 2 heures contrôle ديما 2 heures. Alors c'est le cas de l'entreprise AMS qui est spécialisée dans la production et commercialisation des articles inox, cuillères, fourchettes, poêles, marmites, casseroles depuis 20 ans. Donc l'entreprise AMS pendant 20 ans. L'étude de position concurrentielle de l'entreprise. Alors ces dernières années, la concurrence devient de plus en plus intensive pour l'entreprise AMS. Donc on a un problème de concurrence. Alors on a une concurrence, c'est une position concurrentielle par l'entreprise et principalement avec la part de marché. Donc, je n'ai normalement la part de marché. On trouve qu'on a un diagnostic interne de l'entreprise. Alors, pour vérifier la position concurrentielle sur le marché, pour le produit marmite en inox, donc on a un produit marmite en inox, elle vous communique en annexe 1 l'évolution des ventes et celle des concurrents durant les 3 dernières années pour ce produit. Donc on a l'annexe 1, je ne sais pas, ok, travail à faire, compléter en justifiant vos calculs les valeurs qui manquent en annexe 1. Donc je n'ai pour l'annexe 1, je n'ai في نعملوا لي دوني ميرسي. دونك نحسبوا مع بعضنا وتعطيوا الريزلتا كالعادة في الشات. تحطوا الريزلتا كي نحسبوا أي حاجة في نحسبوها تحطوا الريزلتا هذيك. دونك نمشي نتعداو للنكس نيميرو 1. دونك عندنا النكس نيميرو 1 الورقة باش نمشيو للباج 42 اللي فيها النكس. Alors, 42 عندنا l'annexe numéro 1 اللي هو à remplir بالنسبة للانتربريز واللي فيه principalement عندنا les éléments 2016, 2017 et 2018 formule chiffrée معناتها l'opération الأرقام. La quantité à l'issar la quantité vendue par l'entreprise, ce sont les ventes en volume. On a les quantités vendues par les concurrents et le volume des ventes du secteur. Le secteur où on a le total de l'entreprise ou les concurrents. Donc, il y a un secteur qui a 200 000, les concurrents ont 180 000. Donc, l'entreprise a vendu 20 000 unités. On a l'opération misérée. Donc, 200 000 moins 180 000, pratiquement 20 000 unités. La même chose, donc on a l'année 2018, 2018, financement. Donc on a l'entreprise 20 500 et le concurrent 184 500. Donc changement ma base, donc je parle le secteur, donc 20 500 comme augmentation pour l'entreprise, 184 500 qui est augmentation pour le secteur, pour les concurrents. Donc le secteur qui nous parle donc ça décrit tout 205 000 dinars, 205 000 unités, pardon. Et le marché, le secteur pour l'année
2017, donc comme augmentation. Et pour 2018, on a l'entreprise Mofamish, les concurrents qui Mofamish. En bas, on a une part de marché de l'entreprise en pourcentage, 10%. Donc, je nomme 10%. 10% من marché الكل. Donc, باش نلقى l'entreprise, donc باش نضربوا الشيفر d'affaires, la quantité par secteur fois 10%. Donc, 210 000 fois 10%. 10%, ça tient 21 000. Donc, vous êtes actif comme augmentation de le secteur. كما نلاحظوا comme croissance pour l'entreprise, c'est une croissance légère. Donc, nous avons plan شوية 500, 500 unités, puis 21 000. Donc, les ventes sont à peu près constantes pour l'entreprise AMS pour ce produit-là. Donc, نحسبوا توا السecteur, les concurrents. Donc, on a les ventes du secteur 210. نحيو من 21 000 نتاع l'entreprise. الباقي اللي هو 189 000, c'est pour les concurrents. Donc, c'est simple. Donc, il n'y a pas grand-chose. La part de marché de l'entreprise AMS en pourcentage. Donc, pour l'entreprise, on va faire une formule, on parle pas de marché, les ventes de l'entreprise sur les ventes du secteur. Ici, en volume. Donc, vente de l'entreprise sur les ventes du secteur. Famille croissant, on a fait part. Donc, باش نقسموا 20 000 sur 200 000. عطينا 0,1 fois 10%. Donc, هذه البار اللي كانت عندنا في 2016. Donc, بالنسبة للبار دو مارشي هي لي فونت تنجم تكون بالكونتيتي تنجم تكون بالفالور. وكما قال لك أحمد راهي الأصح معناتها باش تكون أوضح بالكونتيتي باش نحيو لي في نتاع لي بري. خاطر ينجم يكون لو بري نتاعنا ماهوش وجينيرالمون لو بري نتاعنا مش كيما لو بري نتاع لي كونكورون. دونك هذاك يأثر على البار دو مارشي. كان لو بري نتاعنا أقل دونك يأثر، كان لو بري نتاعهم هما أقل ولا أكثر دونك كيف يأثر. دونك الأصح حاجة هي بالكونتيتي. دونك تعطينا تحسبوا لي فونت اون جينيرال بشيفر دافير ولا بالكونتيتي. كيف نتعداو 2017 باش نقسموا الكونتيتي نتاع لونتربريز على الكونتيتي نتاع السيكتور اوسي سا دون 10%. كيف نفس الحكايه. نورمالمون نكتبوا l'opération pour faire vite احنا c'est clair. Et finalement 10%. Donc la part de marché بالنسبه للentreprise a augmenté, est restée constante malgré l'augmentation des quantités vendues. شنو هي معناتها l'explication تاع هذا اللي l'augmentation تاعنا قد l'augmentation نتاع les concurrents. donc نفس البورسنتاج ولا نفس l'augmentation. وهنا باش نشوفوا taux d'évolution بالنسبه l'entreprise. Alors, بالنسبة للentreprise, كما نعرفوا التو ديفوليسيون اللي هي valeur finale على valeur moins valeur initiale على l'initiale croissant. Donc, on va écrire la formule valeur finale moins initiale sur initiale croissant, بالنسبة للبورسنتاج de 30% taux d'évolution. Donc, بالنسبة للعام الأول بالنسبة للentreprise احنا باش نحسبوا باش نعملوا 2500 moins 20 000 sur 20 000. Donc, هذه باش نكتبوا au moins واحدة. Donc,
جينا 2,5% كما حسبت السيتون donc 2,5% احنا زدنا pour cette année من بعد نتعدى نحسب pour 2018 سي كلير واضحة هي علاش كيف خاطر احنا البار دو مارشي نتاعنا قاعدة كونستونت مالغري اللي احنا زدنا وهما زادوا في الفونت نتاعنا دونك رانا زدنا كيف دونك على ذاك قعدنا في نفس الإطار واضحة الحكاية ما تسحقش calcul, mais on va calculer pour le prouver. Donc, le colonne كيف شنو نلقاو 2,5% après دي 2,5% كيفاش عملنا دينا فينا اللي هي 21,000 نحينا منها الانيسيال نتاعها العام اللي قبله اللي هي 21,500 قسمنا على 21,500 لقينا 2,5 بالنسبة للكونكورون 2,5 ولا 2,44 بالنسبة للكونكورون دونك باش نعملوا الكونكورون هذه 2,43 الكونكورون دونك 184 moins 180 يجينا 2,44% si vous voulez arrondi ديما ناخذ دو chiffres après la virgule arrondi والأخرى pour 2018 chiffre de 44 donc هذا ce qui explique la variation la part de marché qui est constante هي l'évolution aussi elle est constante donc on est dans la phase de 2,4 2,5 2017 on est capable de 2,44 là donc c'est 2,5 c'est ça l'entreprise 2,4 ah d'accord donc 2,5 2,5 2,44 2,44 donc نفس التو بالنسبة لي موجود donc l'entreprise elle va garder la même part de marché بالنسبة لce produit. Alors نعطيو الكيستيون اللي بعدها تلقاو لي دوني الكل موجودين من بعد في الفيديو كي نهبطوا على الشين يوتيوب اللي فات كتيبة ولا حاجة نوريكم ديما الكتاب بجنبكم ونكتبوا مع بعضنا ولا كان خادمين باش نصلحوا. On est en deuxième question suivante. Notre première question. Donc là, je vais faire une deuxième question. Montrer que le produit marmite en inox est en phase de maturité. Justifié en représentant graphiquement cette phase. Donc normalement, tu as le graphique est un cycle de vie. Dans l'analyse, tu n'as pas les moyens, on a des logiciels adéquats avec une présentation, ma série de présentation, l'axe il est en fait les années 2016, 2017, 2018, où l'axe des ordonnées, je crois que le compte était vendu par l'entreprise, il y a 20, 2500, 21, donc produit double manière la choya, de ce 2500, il y a la choya de 21 000, donc on est dans la phase de stagnation. Les ventes sont constantes, c'est la phase de maturité. حاجة أخرى نرجع للتابلو حاجة أخرى qui explique اللي احنا dans la phase de maturité هي le taux de croissance اللي هو reste aussi constant. Et on peut l'expliquer aussi par une part de marché qui est constante et qui est normalement maximale. Donc, كما نعرفوا احنا اللي part de marché اللي phase de maturité le produit plus les ventes maximales internes n'est pas forcément de 0,2 قلنا كي تبدا معناها constante نفس l'augmentation لما augmentation faible تنجمش تكون ب 0,2 ولا بال 1,2 ولا ب 2,2 اما نفس الريت في الجرافيك نعرفوا ماتوريتي خاطر باش تلقاها قريبه على بعضها
كي تعمل لي تروا فاز لي تروا زاني هذوما باش تلقى الكورب بريسك باراليل على لاكس دي زابسيس دونك كيما نعرفوا le marché il est là saturé زيد 500 شبيه زيد 500 شنو نقصد زيد 500 مسيو حاجة جسرية مسيو تو باش نعرفها أنا مثال في الكرواسونس ولا ماتوريتي كيف نعرف بالضبط. كرواسونس لما نتجه تكون كرواسونس هو ديجا ليه معناها الريتم يقوى بالكدا معناها الريتم معناها باش نقول فوالا هي من الكرواسونس. تلقى بورسونتاج مي شوية نزيد باش يقعد في نفس الاوغمونتاسيون في 2% في 3% معناها ايدي كونستون ليه الريتم يبدا بلو رابيدمون معناها مش كيما بلو في رابيد الماتوريتي. وتلقى لي تو دو كرواسونس كبار شوية ما تلقاهمش في الفازيناج دو زيرو دو 1 معناها باهي مسيو لحظة برك. الفرق المارشي نعم مثال من 9% معناها طلعت ل 20% في كومبوز دو تو كرواسونس أما كرواسون. كي تقعد مثلا في 9% 9 10 قراب لبعضهم نفس الريتم سي لا فاز دو ماتوريتي تبدا كرواسونس معناها تنزيد برشا يعطيك الصحة. عايش دونك احنا برينسيبالمون على خاطر les quantités vendues sont presque constantes زاد شوية يعني زادوا 1000 في 3 années le taux de croissance نتاعنا ثاني حاجة هاي سي بون قبلتو عزيز taux de croissance est presque constant et la part de marché est restée aussi constante ولو إن part de marché هي ديما نشوفوها آخر حاجة المهم هو les ventes والtaux de croissance donc هذايا هذوما لي فاز أنا قبلت الناس الكل بربي مزادين يجيو فرد وقت الناس عندي 5 دراهم ونقرا في العدد ما نجمش نركز دونك نرجعو نكتبو هذايا في دوزيامون دونك نورمالمون كيما قلت نعملو ان بتي غرافيك جوست نصورو فيه نحطو فيه لي فونت نتاع لي توازنين نتاع لونتربريز ونوريوه اللي هما قراب لبعضهم سي لا فاز دو ماتوريتي و اون فا جوستيفيي احنا دونك علاش في الفاز دو ماتوريتي شوفي مش واضح يا اخي نفس لي كونديسيون تاع قبل ما نعرفش شنو تبدل نفس الحكايه بالنسبه نكتبو دونك le produit se situe dans la phase de maturité. Le produit se situe dans la phase de maturité. Ça va, toi, tu m'en fais brûler ou le Le produit se situe dans la phase de maturité. Donc, نسكل أي ونسكل ليه ما يقال لي ويشوف روحه بهذاك المشكلة منه هو. Donc, c'est la phase de maturité, donc, qui est expliquée par une stagnation, stagnation des ventes. Je vais dire des ventes. Une stagnation des ventes. Taux de croissance stable et part de marché aussi. هي حتى كان الفرد مارشي متبدله شويه ما يقلقش اما بالفايده هي تو دو كرواسونس دونك تو دو كرواسونس نتاعنا اللي ستابل الوغ كومون دوا سو كومبورتي لو جيستيونير دونك هذوما تو يتسموا لي كاركتيرستيك نتاع لونتربريز بوبليسيتي بروموسيون بوبليسيتي لا بروموسيون كيفاش هذايا وتو نجيو علاش مش نقولوهم هما حتى كان مش تقولها اكسيون من لي زاكسيون دو بروموسيون راهي اخر حاجه. Donc, comment doit se comporter le gestionnaire? Donc, le comportement du gestionnaire, c'est le comportement du gestionnaire au cours de cette phase, on a موجودين عندنا في les tableaux كما les caractéristiques. يعني ما نقدرش نقول راهم قاعدة ولا
الأكثرية فهم. دونك باش ما نقولوش حاجات غالطة. دونك البوبليسيتي مفاهمين فيها أما لي بروموسيون سي با توجور إيفيدون. لي بروموسيون ما نعملوهمش الأكثرية في الواحد. ينجم في إكزرسيس يقول لك عملنا احنا عملنا مي المشكلة تلقاها في الإكزرسيس هذيك معناها سي با جينيرال. Donc, le comportement de gestionnaire, les actions à faire, le comportement de gestionnaire, les actions à réaliser. Alors, ici, le but interne, c'est de fidéliser les clients. On a une phase où le marché il est saturé et les ventes sont maximales. Donc, le rendit les clients. ما عادش عندي كليونيت بوتونسيال جدد باش ناخوهم. دونك الاولويه بريوريتي بالنسبه ليا باش نخلي كليونيت اللي عندي فيديليزي لي كليون دونك بار دي زاكسيون دو فيديليزاسيون وكل باهي. بوبليسيتي اوكي نقولوها وديما توصيتكم بوبليسيتي خاطر تمشي في لي فاز الكل بوبليسيتي. وقلنا زاد سورتو دي اميليوراسيون في لو برودوي هذا اللي الفايده قلنا عليه خاطر احنا البيوت نتاعنا باش نطولوا في الفاز في الفاز هذه. دونك البروموسيون بالنسبه لينا ماهيش بريوريتي في هذاك. والله السود زيدوا ثبتوا من عندكم انتم هاو قالوا لي سافا معناها مش اشكاليه خاطر نتكلم كي العاده. وي شكون هذا اللي يتكلم؟ سي بون حليتك الميكرو اللي يحب يتكلم ياسين. سينو حل الميكرو من عندك. مسيو وي تفضل. نسيت أول شيء نعمل اتيراسيون للكليون معناها معناها شرودو فيديليزي العيانة معناها في الانتربريز. كيفية معناها فيداليزاسيون كيفية معناها فيديليزاسيون مثلا ينجم يعمل دي كارت دو فيديليتي يتاخو على كل اشياء يعمل لك بورسونتاج نتاع ريدكسيون. في الفاز هذايا مسيو نجم نعمل ديفيرسيفيكاسيون ولا شنو هي؟ ديفيرسيفيكاسيون دو لا جام تنجم موجود وناتاكي نوفو سيغمون معناها زاد نجم. ولا اتاكي دو نوفو سيغمون بار لا ديفيرسيفيكاسيون دي برودوي موجود. هاكسن بزاف تقولوا خاطر هو لونتربريز عباره تو تعبى المارشي هذايا. المارشي هذا يتعبى. دونك لازمنا نوجدوا في سيجمونات اخرين نبيعوا لهم برودوي هذا ولا خرجوا برودوي يشبه له في الناس اخرى سيجمون واحد اخر. دونك موجوده نقولوا ديفيرسيفيكاسيون دو لا جام بور اتاكي دو نوفو سيجمون. هذا الكل مسيو هذا الكل على الفيديليزاسيون تاع الكليون هذا الكل في الفيديليزاسيون دي كليون باش احنا نطولوا في الفاز هذه الماكسيموم باش نقعدوا الماكسيموم في التوب نتاعنا في لي فونت ماكسيموم. élargir باهي. Donc élargir la gamme. ميرسي. اما مش لونسي ان نوفو برودوي معناتها مش نعوضوا معناتها ما نعوضوش البرودوي هذايا ببرودوي واحد اخر. دونك نجموا نزيدوا برودوي كيفو. خاطر انا كي جاوبت زاد قلت معناها لونسي نوفو برودوي هذاك غلط معناها. لا مش لونسي نوفو برودوي معناتها هو انت باش تلانسي برودوي يشبه له خاطر كي تقول لونسي نوفو برودوي تخش عليك قلت رومبلاسي لو برودوي. faut pas remplacer le produit نجم نعمل برودوي كيفو برودوي كومبليمونتير. السيجمون واحد اخر مثلا انا نبيع في الياورت نجم نعمل برودوي ياورت لايت مثلا اللي عندهم السكر حاشيكم معناتها هذاك سي ان اوتر معناها كبرنا في الجام نتاعنا. دونك كأننا زدنا جو اخر كأننا زدنا اوبسيون اخرى. دونك هذا يتسمى انرجي لا جام دو برودوي. انرجي لا جام دو برودوي pour attaquer des nouveaux segments نجموا. دونك هذوما الحاجات اللي تعمل برينسيبالمون. دونك اي حاجه لوجيك تكون مقبوله. شنو هو الاخر sachant que le nombre quatrièmement sachant que le nombre de concurrents de l'entreprise AMS pour ce produit a atteint 7 entreprises en 2018. Calculer la part de marché moyenne. Part de marché moyenne معناتها en moyenne كل l'entreprise قداش عندها part de marché
Donc, de l'entreprise à AMS. Donc, je n'ai pas de marché par les concurrents, je n'ai sur 7, je n'ai pas de marché moyenne pour chaque concurrent. Donc, je n'ai pas de marché, il y a une part de marché de concurrents. Donc, je dois être concurrent par rapport à donc, part de marché moyenne des concurrents, je n'ai le chiffre d'affaires, les ventes par les concurrents sur les ventes du secteur. بعد نقسموها sur 7 باش نعرفوا en moyenne كل واحد قداش عنده par moyenne. معرفتش كيفاش نعمل انا. مسيو اهلا وسهلا. مسيو هو في الكيستيون حاجته بشيء في البارب دو مارشي موين تاع لونتربريز مش تاع كل واحد من لي زونتربريز كونكورون. قال نتاع لونتربريز هذا. اي قادر لونتربريز. جو با فيريفي على خاطر باش يقص توا 40 مينوت هذيك علاش كنت باش نعلق. نعاودو نقراو واش قال من الكيستيون. Sachant que le nombre de concurrents a oui, la part de marché de l'entreprise. Donc, calculer la part de marché moyenne de l'entreprise AMS. Donc, là, nous avons la part de marché moyenne. Donc, il faut la part de marché moyenne de l'entreprise. Allô? De toute façon, je vais faire comme il y a un جديد. في الجروب كالعادة ما فهمتش علاش ولا يقص في 40 مينوت حتى أقل. Donc, باش نبعث لكم اللين آخر تعودوا تدخلوا عليه باش نكملوا l'exercice هذا.